ناظرین عوامی نیوز میں خبرن سلسلو جاری ہے ان وقت میں ميهڙ ما خبر ڈیندال ميهڙ ويجهو فريدآباد ٿاڻي جي هد گوٺ سومر تيوڻو ۾ تيوڻا برادري جي ٻن ڌرين ۾ زمين جي مسئلي تي جھيڙو ٿي پيو لٺن ڪواڙن جو استعمال هوائي فائرنگ هڪ ڌر جا رفيق بشير عزيز سخت زخمي ٿي پيا زخمي رفيق جي اعليٰ ڳڻتي جوڳي ٻڌائي پئي وڃي فريدآباد پوليس پهچي جھيڙو ختم ڪرايو فريدآباد ٿاڻي تي اين سي با زخمين کي ميهڙ تعلقا اسپتال منتقل ڪيو ويو مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com